እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናሐትከም ይሁን ቅዱሳን ከም ያለኹም ሻሎም በስም ኢየሱስ ክርስቶስ ክንጅምረኢና ሎም ማዓልትን ሪያቃል ታብሳዓርቲ ከመይ ገርና ኢና ዝበልጽ ዝብል ክኸውን እግዚአብሔር ይመስገን በበገሲና ሮሜ ሻሙናይ ምዕራፍ 37 ክሳብ 38 ሐዋርያ ጳውሎስ ንማሕበር ሮሜ ተዛረቡ ዘረባ እዩ እንታይ ይብሎም በዚ ድማ በቲ ዘፍቅረና ኣስምሩላ ካብ ሰዓርቲ ኣዝና ንበልፅ ኢና ካብ ሰዓርቲ ከመይ ገርና ንበልፅ ዝብል እዩ ሰዓርቲ ማለት ንብዙሓት ሰባት ዲሰዓር እዮም ቀለልቲ ሰራዊት ኣይኮኑን ቀለልቲ ኣጋንቲ ይኮኑን ቀለልቲ ሰይጣን ኣይኮነን ንብዙሓት ህዝብታት ንብዙሓት ቋንቋታት ነገድ ንብዙሓት እኮ ዘይርዳኣት ኣመንቲ ስዒሩ ድመፀ እዩ ማለት እዩ ግን ከተሰዕር ሓደ እዋን ክርስቶስ ዝረገፆ ኣብ ሂወትኣ ኣብ ፅባሕ ሰይጣን ዞምፆም ሙሉእ ቴክኒክን ታክቲክን ኣብ ሂወትና ዝኾነ ፍላፃን ስውር ኣጀንዳታትን ከመይ ገርና ንበትኩ ሐዋርያ ጳውሎስ እንታይ ይብለና ኣሎ ካብ ሰዓርቲ ኣፀቢቕና ንበልፅ ኢና ብመን ብሓይልን ብፀጋን ክእለትን በቲ ዘፍቅረና ሓደ ሰብ ማዕረኽ እንደ እግዚኣብሔር ከም ዘፍቅሮ እንድሕር ዳኣ ተገሊፁሉን ነፂሩሉን ዋላ ሓደ ዓይነት ፀላኢ ከጥቅዖ ኣይክእልን እዩ ኣምላኽ ከምዘይፍቀሮን ከምዘይቀረቦን ከም ዝረሓቆ እኳ ደኣ ክዛረቦ ዝኽእል ኣካል ኮነ መንፈስ ጉልበት ሓይሊ ኣይህልዎን እዩ ሓንቲ ነገር ትርድኡ ኣብ ልዕሊኹም እግዚኣብሔር ዘለዎ ምርዳእ እግዚኣብሔር ዘለዎ ኣረኣያ ተቐየረላ መዓልቲ ነገርኩም ኩሉ ቕየር እዩ ንምልክት ነገረኩም መሳፍንቲ 6:2 መሳፍንቲ ዋትኮል ጊደዎ ንርእሱ ከመይ ገይር ርያ ነይሩ መልሱለይ ኣነ ኢሉ ካብቶም ዝነገዱ ነገድ ምናሲአ ሕጂ ንርእሱ ሓንቲ ናይ መጨረሻ ውፅዕቲ ነገድ ከም ዘላ ውፅዕቲ ዓል ዘርኢ ማይ ቤት ብሩ ከም ዘላ ኣነ ኣባላያ ኢሉ ካልኣይ ብጣዕሚ እየ ድኻ ኢሉ ሳልሳይ ፈሪሕ ኣለኹ ሕጂ ኢሉ ኣብ መፅሙቕ ወይኑ እኽሊ ዘብጥ ነይሩ ሕጂ እዚ ሰብዚ ንድሕሪት ዘበሎ ንሰራዊት ሜድያ ንወረሞም ከለዉ ኣነ ከኣለዉ ከይብል ድገበሮ ምስ ህዝቡ ኣበያ ኣሎ ኣብ ባርነት ምስ ህዝቡ ኣብ ፍርሓት ናቱ ኣምላኽ ብዛዕባ ርእሶም ዘለዎ ፍቕሪ ንዕኦም ዘለዎም ንፁር ምርዳእ ኣይበፅሕዎን ሓደ እዋን እግዚኣብሔር መላእኽሉ ተገሊፅ ኣሎ ግደዎን ምስ ጥራይ ሰንቢዶ ኣነ ምሳኻየ ኣይትፍራሕ ምስ ስዋ እግዚኣብሔር ንዓይ ከምኡ ኢኻ ትርየኒ ኢልዎ ሰራዊት ከማን ቀንሶም ብሕደት ጌርካ ክስዕር ኢኻ ክሳዕ ከምዚ ሓይሊ ትበኒ እወ ደልየካ የመፅእ መጀመርያ ግድውን ኣብ ሂወቱ ዝኾነት ነገር እግዚኣብሔር ከመይ ከም ዝርእዩ ነፂሩሉ እግዚኣብሔር ከመይ ከም ዘፍቅሮ ከመይ ከም ዝሓስቦ ከመይ ከም ዝግደሰሉ እዚኣ ተራየትሉ መዓል ተሲኡ እንታይ ከም ዘሎ ትፈልጡ ኢኹም መሳይ ኢሉ እግዚኣብሔር ሴፍ ግደውንን ሴፍ እግዚኣብሔርን ተባሂላ ፀላኢ ክሳዕ ትወቃ ፈራሕን ጃጃውን ዳሕሪት መለስ ኢሉ ሓፍ ክንቁሎ ትርእዎ ቅዱሳን ኣምላኽ ማዕረኽ እንደ ደፍቅረኩም ኮንፊደንስኩም ኣይዱ ትብዓትኩም ኣይዱ ኣሎ ሓንቲ ነገር ክዘረበኩም ሊተራ ትርዳኣና ሶሪ መዘራርባ ሓዳር ደገበርክን ኣለኸን ሓዳር ደገበርክን ካ ኣለኸ ወዲ ተባዕታይ ከም ዘፍቀራ ዘረጋገፀትሉ ግዜ ወዲ ተባዕታይ ብጣዕሚ ከም ደገደሰላ ከም ዳሓስባ ዘረጋገፅ ግዜ ጓል ንሰይቲ ትብዓታ እዩ ዝምለስ ሓይላ እዩ ዝምለስ ኣካዳድና እዩ ዝቕየር ሰላምታ እዩ ዝቕየር ዝኾነ ብዛዕባ ርእሳ ፀብለል ዝበለ ሓሳብ እዩ ዘለዋ ትኽክል ይህ ሓደ ኣካል ከም ዝግደሰላ ከም ዝከታተላ ከም ዘፍቀራ በፂሓቶላ እዚ ራይ ማዕስ ኮይኑ በቲ ወዲ ቢሎም ብዙሓት እዮም ንሪያ እዚ ማለት ተፈታዊት ምዃን እያ ትፈልጥ እንታይ ይብለኩም ኣለኹ ኣምላኽ ንዓኹም ከም ዘፍቅረኩም ከም ዝግደሰልኩም ከም ዝሓሊልኩም ዝተገልፀትልኩም መዓልቲ ሲ ኣዘራርባኹም ክቕይር ኩሉ ነገርኩም ይቕይር ሓንቲ ነገር ካብ ኣንዮም እንታይ ከም ዘሎ ትፈልጡ ኢኹም ኩሎም ሰራዊት መለሱ ብሒደት ሰራዊት ገይረ ሰራዊት ነዚ ህዝቢ ክስዕሮ ክእል ኢሉ ከምቲ ዝበላ ከዓ ተዓዊቱ ስለዚ መፅሓፍ ቅዱስ በቲ ዘፍቀረና ኣፀቢቕና ኢና ካብ ሰዓርቲ ንበልፅ መን ቃወመካ ንዓ ካልኣይ ነጥቢ ሮሜ 8:31 ኣምላኽ ምሳና ካብ ኮነ ኢሉ ሽዑ ካብ ዘፍቀረና መን ክቃወመና ክእል ናይ ድኹማት ሰባት ኣንደበት ናይ ኣጋንንቲ ዓለም ዘረባ ናይ ኩነታትና ፅልዋ ፍፁም ንዕና ሰዕረና ይክእል እዩ ኣምላኽ ንዓና ካብ ኮነ ቅዱሳን እዚ ኤፔግኖስ እዩ ዝብል እዚ ኤፔግኖስ ማለት ኣብቲ ናይ ግሪክ ብዕምቀት ኢንቴሚሲቭቲ ናይ እንግሊሽ ማለት ብዕምቀት ምፍላጥ እየ ዝዛረብ ዘሎ ብዕምቀት ከም ዘፍቅረካሲ ብዕምቀት ብምግላል ኣብ ሓድሽ ክዳን ዘሎ ዓለማዊ ሰብ ኣምላኽ ፍቅሪ ያ ጋድ ዝላ ፍልኹ ጋድ ላስ ሚ ወ ሓንቲ ፀግሚ ይብሎምን እያ ጀነራል ነውለጅ እዚ ኣምላኽ ፍቅረኒ እዩ ኣምላኽ ጀነራል ነውለጅ እዩ ንዓኻ ከም ዘፍቅረካ ንዓኻ ከም ዝግደሰልካ ንዓኺ ከም ዘፍቅረ ፕራይቬት ንዓ ከም ዝግደሰልኪ ዝሓሰብኩም ንስዓት ሂወትኩም ክቕየር እዩ
ፍሉያ ረኣይኹም ዘለዎ ልዕልኹም ዝገምትክዎ ሰባት ካልኣይ ጴጥሮስ ሓደ ክልተ እንታይ ኣትብል እስኻትኩም ሲ ብፍልጠትን ብፀጋ ኣምላኽ ኣስተውዕሎ እዚኣ ንዕኡ ብምፍላጥ ፀጋን ሰላምን ይብዛሓልኩም ንመን ንእግዚኣብሄር ማዕረ ክንደይ ከም ዘፍቅረኩም ማዕረ ክንደይ ከም ዝሕግዘኩም ማዕረ ክንደይ ፕሮግራም ከም ዘሎ ልዕልኹም ድፈለጥኩምላ እዋን ሲኢልካ ፀጋን ሰላምን ይብዛሕኩም። ሰላም ማለት ተንጀርበበ ሻሎም ማለት ደኮስ ናይ ውሽጥን ናይ ደገን ዘለዎ ሰላም ንገዛኻ ክኣትኸሎ ጭንቀትን ፍርሓትን ኣይሰርሕን እዩ። ፀጋ ማለት ካብ ቅድማ ኣምላ ተቐባልነት ምርካብ እዩ። እዝድረኸብካሉ እዋን ከዓ ፍፁም ሰይጣን ክኣትወካ ይክእልን እዩ። ማዓሲ ግን ኢሉ ዛረብ ከሎ ካልኣይ ጴጥሮስ ሓደ ክልተ ንዕኡ ብምፍላጥ ንቃሉ ብምፍላጥ ንመንፈሱ ብምፍላጥ ማዕረ ክንደይ ከም ዝፍቅረካ ማዕረ ክንደይ ከም ዝግደሰልካ ማዕረ ክንደይ ከም ዳሓሰብካ ድረኣኻሉ እዋን ሂወትኩም ክቅየር ኢሉ ሂወትኩም ክቅየር እዩ። ሎሚ እዚ እዩ ሓደ ነገር ክነግረኩም ፍቅሪ ኣምላኽ ፈልጦ እንዲ እግዚኣብሔር ና ፍቅርን ከተሓልፎ ኣይኮነን መንፈስ እዩ። ኤፌሶን 3:18-19 እንታይ ኢሉ ብሕጂ ድማ ምስፍሑን ምግፉሑን ምንውሑን ኣምላኽ ንዓኹም ዘለዎ ፍቅሪ ክፈልጥ እፀልያ ኣለኹም ዝበለ ጳውሎስ በዚ ምርዳእ እዚ ብዕምቆት ኣምላኽ ከም ዘፍቅረኩም ዳሕ ተረዲኡኩም ክሳዕ ብዘሎ ምልኣት ኣምላኽ ክትበፅሑኹም ኢሉ ፈል 19 ክሳዕ ምልኣት ኣምላኽ ማለት ኣምላኽን ዘለዎን ኣብ የሱስ ከም ዝዓረፈ ኣምላኽን ዘለዎን ኣባኹም ክዓርፍ ይኽእል እዩ። መዓስ ፀለኹምሉ ግዜ ኖ ፀሙሉ ግዜ ኖ ብፍላይ ከመይ ከም ዘፍቅረኩም ተገልፀልኩም ግዜ እምበኣር እዚ ኣየድብል ዘለኹ ሕጂ ፍቅሪ ኣምላኽ ንዓናስ እንፈልጦ ኣይኮነን ድግለፀልና ኩሉ ሰብ ዝብሎ ኣይኮነን ደግም ብፍሉይ መገዲ ድግለፀልና ማዕረ ክንደይ ከቅረባና ምኳኑ ማዕረ ክንደይ ከም ዘፍቅረና ንኩሉ ሰብ እግዚኣብሔር ማዕረ እዩ ድርኢ ሮሚ 5 ምዕራፍ ግን ንኣህዛብ ድሪኦን ንኣመን ድሪኦን ዕት ንንበይኑ ምኳኑ እዩ ተዛሪብሎ የስ ሓለፋ ኣለኩም ናይ ግድን ውሉድ ይኹም ስ የፍቅረካ እዩ የፍቅረክ እዩ የፍቅረኒ ሙሉእ ብሙሉእ እዚኣ ትረዳእናላ እዋን ህወትና ቶታል ክቅየር እዩ ህወትና ቶታል ክቅየር እዩ። ማዕረ ክንደይ ተፈቂርካ ድለኻ ማዕረ ክንደይ ክተፈቲኽ ደለኽ ማዕረ ክንደይ ተፈቂሩ ደለኹ እዚ ሕቶ እዚ እንድሕር ዳኣ ተመሊሱ ምርዳእካ ቅየር እዩ ዘረባኻ ቅየር እዩ ኩነታትካ ቅየር እዩ። ኣምላኽ ስንዓይ ብግለይ የፍቅረኒ እዩ ብግለይ ይግደሰለ እዩ ብግለይ ክሓስበኒ እዩ ኣፍቀርኩ ክኮይሉ ካብ ርሑ ክፀዋዕ ክኹም ምሕረት ኢደ የፀዊዐክ ኮይሉ ኣጅኹም ከም ዘፍቅረኩም ተረዳእኩምሉ እዋን ፀጋ ኣብ ልዕልኹም ክበዚሑ ጭንቀት ዝሃርም ሰላም ኣብ ልዕልኹም ክበዚሑ ፀጋ ኣብ ልዕልኹም ክዓዘዝ እዩ በኢየሱስም እዚኣ ክነግረኩም ማዕረ ክንደይ ኣምላኽ ከም ዘፍቅረኩም ሓንሳእ ስብኸኩም ካልኣይ ሻዕ ጠፍኣኩም ድሕሪ ወርሒ ስብኸኩም ካልኣይ ሻዕ ጠፍኣኩም እንተኮይና ዋና ርእስ ስለዝኾነት ሓደ ነገር ተደጋጋሚ ክዝክሩ እትኮይና ተደጋጋሚ ከነብቦን ክሰምዑን ኣለና። ስለዚ ኣምላኽ የፍቅረካ እዩ ድብል ደጋግምዎ ነቲ መዓልታዊ ዝልቀቕ ዘሎ ደጋግምዎ ንውሽጢኹም ዘሎ እምነት ሓፍ ዘብሎ እቲ ዝልቀቕ ናይ እምነት ቃል እዩ ናት ያቆብ 1:18 በኽሪ ፍጥረት ክንኮኖ ብቓል ሓቂ ወለድና እዩ ዝብል እዚ ውሽጡኹም ዘሎ ቃል ብቓል ኣምላኽ ተበሉ እዩ። ስለዚ ቃል ክንገር ከሎ ቃል ፀጋ ቃል እምነት ቃል ፅድቂ ክወፅ ከሎ ኣሜን ክትብሉ ከለኹ እዩ ድለዓዓል ሎም ለኩም ኣለኹ ብኣምላኽ ተፈቐርኩም ሰባት ኢኹም ኣቶም ፍቕራት ኣሕዋትና እዳበሊኦም ዘረሙ እዮም ደድሕሪ ይፀልዩ እስም የሱስ ክርስቶስ ብኣምላኽ ተፈቐርኩ ሰብ ፀልማ ታባይ ይሰርሕ እዩ ካብ ክብርና ክፍሬ ዝኸይድ ኣሜን። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ።
ናቱ ወንጌል ዮሐንስ 3 ምዕራፍ ካብ 1:16 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሐፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሕስካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1:4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት እዩ ምውፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1:4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሳዕበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ ተጸሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ንግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊኡ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚዩ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸዓ ዓስቢኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ዘሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብ ኣጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚ ስፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ልከ ብርሃናት ብምሉእ ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገይርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እዩ ብዘይበኣይ
كأتواد دخل سب بزنجركم بملو كأتواد دخل سب يلني تمجد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مثلا أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تجبر تسعره سلك أملاك تقبله قط أملاك تري أبز مدري تسعره ذا لهم أي كأني لو نباي نوع مجمعه أنا خارفكم سلوزي جبرها ورا تربعة عصر تغلته بقوك ندحن إن خال أفتحت سماي نخال أيتو هبل مو نخال تقول قال كتو أتقول مدحن بحدا خال كتو يلبون سلزي اجزي ابي ربو ناتو صدق من هو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من هو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل ليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا الزوازار ود الله بملؤ ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عادي أخذ ذكروا هي ودرخكم لا مع تخينا أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كوينيه بسم يسوس آمين. زغبر كاز بأملاخ. يسوس كرستوس أرتول دلجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو. أبلوكاس حد سبعة سلستن تري نه خمسة أربعة تنك سبعة حمشن. بقدس النام بصدقن بقول علتنا أبكدميو. كابيت علتنا دحنا بزيف رحات كنملوه إنا. نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لمشت كزاربي. قطري حدة. نكريستيانات موجا أبهي وات. بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزدالو واتمت فرحات زبهات إيو ألعام الأخ ما سردقن نفرحات نايق الزارة أسمالسة اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كي نايقا لو صوات ودكتن أقمت يؤتي نقدميت كي تخيد ما أسرت تقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاخ نتعز واتقول ما قدي اللو ما تحاق الزارب كلهم كدام يوهانس أربعات عصر شمونته فرحات سقاي ترائي دمتسئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارورو مالت في تسمتن ملئتن ناي أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلوين كونان يا أما تحق قدوس كالاي قرنطوس سلسة شدشته موسيا زقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كونان يا خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتنا كونان يا أقلقلو تلوالو مسحات زارب كله كونان يا كترقمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيجا بزحاسب كايو جيجا بزقبر كايو جيجا ويد خامن ودكتن انا تسأل داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرها تومنت دا غبره ز ساقيكا هوين يخون نكايو مصحف كزارب كله رومي شمونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كنن يبلو مقد مبالو حوار باولوس ا رومي شو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ا رومي شمونت حدن منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم انكمل حانسا بأبوه سلطة خننة رومي شو منتقب حارس قع سلسته أمسكال كآبنا مسحى قدوس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكونين ووئيو كريستوس أبكن ما أملاح سلز الرأيلك
كريئر كخلو ناتكا مستياب ويكزيابير أملاك نعاخازي كونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرعي أي تخلنا النخا حيث كيزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات مخنيات حاتيات نعدام نا كريستوس يواص لزوننكا أي تخلنا النخا قال يسمع بتز لأخن نزأمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر إيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد مت عك زارك كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سل رئيس إيه جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي دي كونس كم زرسع رسعوهيو حساوي سيطان سبات حساوتي أم أملاق بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لخمة السؤو سلام ناغاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحالو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بل عطيتو زحزم أبقال أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أقارن تلكا مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كايت أرخان مالتي بلوم نقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كامبر نقال يوم كابا فتصم سيدان أتكا أمبر السخابة فتصم يا أملاك تكون هيتخلق أنا من تايست حسبي له يساق يوم كنا قرأكم زا فترة أربعة غاب حدث قا أربعة قايلنا أبيل قطل حسب مسؤول حسب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن أبزا ودق تعلم سلزل لها نايق الدنيا حسب كمس أكا كحن بس وعلو ما يكيتن كفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل للكا نايق الدنيا أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو يكون حسب زور وركاب سيطاني قن إيو أواتي كول إبراوين حد تشعاته تشدك فتاها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزيت حقوص كبقاك كريستوس نتركي فولتو نحاتياتك يفولتو دمارتو تشنك خمزوخوني انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أي عدك كيون زفترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلوه هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كمي جرا جنا سبات حساب كابي وتم كأني تكملوا سلسة ودوخ مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخل مو أي كيدنيو حجيس لزخنا كم على أنا سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كل سوق الله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كابز جرا ما كم نجرا أوه إذا حماق حساب بمس أنا سحال له بمبال أبن السحاق نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن ارزا ودق تعلمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلكا سلي خادي فسس إسرار بعتن سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لا يجيب متحاف كزارب كله غالي قرنطوس عسرى معرف أدربعة حموشن مسفلتات أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسو اللي إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي التسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ما ساكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا أرد غاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلات أطلع يسدو
زي تبارك قالوا مخنيات زي منقار زي مفلات ويبخال حساك تمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أتون تم قدامو عن السبات نبرخت زي أتو تودي إلهم كنسو سلزي سلخو سلزي سمكو سلزي قلقلكو برختي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حمد أقل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق اليوم بمبعن لقاس أسر شمونت أنا خمز بقوني دي الله حاتي أتنيا كنكون كم كالو أد كاي كنكون كنت شع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسرك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلق قلق سبات نويح بمقل قالهم نويح بمبارم أبقويتا نويح بمثل لهم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قيتها سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتسود كاود كات أي تبارخ إيفسون حدا سلسته قدام أي بيترو سلسته شعاته جلاتي سلسته عصر سلسته عصر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطرخ بمبر بسناي كان بود كات كان بسألوت كان بمدك أسكان بس أمكان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن أين تصوم أين تصلي قط أملا خير لما رتاع كونن كن صومن كن صلن كا زقبرن نعجر جل نجر مركب ديكونس نعملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز المهزف تريلن تديكون كرستوس نهانتي تسألني بلادنا مستر برخت كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مش أسر شو عتة بني كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خالي لومي خالي أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبز عد تديت متن يركا أبت عد تديت نبر يركا أبز سرح تديت أتو يركا أبز بيزنس تديت جمرون يركا أبز بيت غسيان تديت خيد يركا أبز سفرة تديت عين يركا مسكستو تديت قرابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات أصحاب أنتي تحب أتزبل إذا نامت أكسر أكيد تفقد اللو أبكد ما يزل له يا عبي دحر يزل له حدك وقول له خبر له أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسر يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزل له وتنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفر رحت جميرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرد على حضركم كونوا قالت مي تس حدا خبر بعد تسع شعات املخ منفس تبعت الفقر الرئيس خامك زامبر منفس فرحات ايهاب النان سلا زقدد زبله تدغير كايو الو صعبين زنقر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن با املخنا كورنا قال اي كاب حلمي سيطان حلمي طعم يتقملو سباتكم موتو ابو عدي حاو حبتي ازمات كموتي يرئكم كدهو خلهم كتاميو كاب سرح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو ما عنتي نزل نقر تتقبلكم ما أكسس ركب نقوه تسيئكم كم زبلوا حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبي هر زعبكم زحاسوا أبزيد الله أم ليك يلم أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي ملو ما عنت تحسوا زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على التحصص وعلى كالاي اب ايو شابنا راف حلمي وايو سيطان حلمي يسددو سالساي سيغا غاز دليو ايو واتي كو يهودا حدا شمون تنچاتن يحلم نانا ول الرخوسو اما تشرا شغا امات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جميركم املاك حلمي يلقى لذ كل حلمي امين ون مالت ايكونن كا
كاب املاخن نا املاخن با املاخن زي كونه كتفلطو بتعمي قليل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلغن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو زحالم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلا ايزومصو صلوتكا ايتملس نمن تايدا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلخو من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلخو مو شيطان ابكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساعته سيدرق مساق ادنيقول شوعته شاي تحو قاصلو نت زامنو متان كملسو ስለዚህ ዶበላ ተጸለኻዮ ካላአይ ካላአይ እግዚአብሔር አምላክ ከንፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ስምዕ ከንፈቃዱ ይጸለኻዮ ቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንግ ይኸም ቃል አምላክ ከንፈቃድ አምላክ ከልብ አምላክ ጸልኻ ስለዚህ ፍቅረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ ይፍቅሮ ነበረሞ ደንጎ ይዝብል እንደህ ደንግ ይካሲ ይፍቅረካሎ ማለት ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ አላቶም ዘይወድ ከበት ሰባት ተወልደ ዳንጊያ ዮሴፍ ዳንጊ ተወልደ ብራሃል ሲንድራሃል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ እንደባላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም እስራኤል ሐሙሽን አመት ከደንጊ ሆሎ ዘረአ ሆቆመልዩ አጆኻትኩም እንተ ዳንጊው ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንኳ ዳንጊ ሰላም ህይወት ካዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮ ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ከተማሃሩ ትደልዩ በክለተ መገዲ ትምርት ከተከታተሉ ትኸሉ እቲ ቀዳማይ በመገዲ ኢሜይል ናብ kebron.ministryschool@gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስላኩም ብድምፅን ጽሑፍን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ kebron.ministry.com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኸሉ ንዝበለ ጸሓበይታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናጽን ኣሚዑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ትወክሱና سلام كمي صنيحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاخ اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ اندا تزرغحه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاته وانت زرغحون اماني الاملاخ زاته وانت زرقو حد قطر كتما هاجر برخت اغزابير يا اصلا امو سكامز نكبر قولوسي 4:16 اذا باخاتكم تنقر دبدابي نابلودوقيا غصكم كنز نبب كبروا ابلودوقيا زنبرتكا اباكم كم تنبب كبروا يزبل مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نوح عمتات صلحت مرتن بحج اب صباح لوقو فيديو متان كمصاكم تتباركوا الخالوت متان كبصح አብታህት ዘላ አብዩቲዩብ አፖስተል ሐነሽምልኩም አቲኹም ጀስት አብታህት ደሎ እግዚአብሔር ሰመስከ ሰብስክራይብ ድብቀያህ ምልክት ጠውቀዋ በአጉቁ አህመጻኩን ከህብረኩም ማለት አብጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ከመጻኩም ታደወልካ አጻጠዋ ንውዛሃት ንበረከት ከሆንልኩም ተአሚንኩም ብሩኻትኹም ተባረኩ